Bismillahirrahmanirrahim. Nin zamung topic de HCF ho. Che HCF se tawai oda mamung the number sanga malumu. Us 24 de o 30 de. Tadi mung HCF malumu. HCF se tawi the H na matlab de highest ho. The C na matlab de common. O the F na matlab de factor. یعنی دا دو نمبر سو چی کل دا مونگا پا پیکٹر کی ڈیوائیڈ کو او اغین پس آئی کی کم دا ٹول نا زیاد کم یو شانی یعنی اغا پیکٹر چی دے دا اغین مونگ ملٹیپلیکیشن او کو نو آبا مونگ سارا ایچ سی اے پی سنگا اس 24 دے دا مونگ پا پیکٹر کی ڈیوائیڈ کو نو پا ٹو کی گی ٹو این ٹو ٹویل نرازی یا 12 razi the 2 or the 6 the zaramna. The 6 bia razi the 2 or the 3 the zaramna. Or the 3 razi the 3 or the 1 the zaramna. Da mung sa rale the 24 pictor. Us the 30 pictor malimu. No 30 razi the 2 or the 15 the zaramna. Bia 15 razi the 3 or the 5 the zaramna. بیا پایو پرازی دا پایو او دا ون دا زرمنا دین پس بدا 24 مونگ را واخلو 24 مونگ سر دا سبرا برشو دا 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 3 دوشان 30 مونگ سر برابر شو دا 2 ملٹیپلائی 3 ملٹیپلائی پایو پو دین پس بدی کی مونگ پیر راخلو یو شان نو دا 2 او دا 2 دا پک یو پیر شو دوشان دا 3 او دا تری دا پاکی بل پیر شو نو دا دی ٹو نا بمونگ یو ٹو را واخلو او دا دی تری گان نا بمونگ یو تری را واخلو ایس شیب بمونگ سر راشی ایس شیب ایس ایکل ٹو ٹو ملٹیپلائی تری بمونگ سر راگی سیکس ایس شیب دا شو تا دی انسر اس دا مونگ بائی ڈیویجن میتھڈ پوائنٹ کو نو ڈیویجن کی چک دے کی کما گھٹا انسائی 36 گھٹا انسر دا باتے مونگ را واخلو 36 پا مونگ پا ڈیوائیڈنٹ کیوں لگو اور 8 پا پا ڈیوائیزر کیوں لگو اس دا پا پور سر کی گی 8 انٹو پور نرازی 32 وی ریمائنڈر مونگ سر دینے سر آتی 4 بیا چکم مونگ سر ڈیوائیزری دو اکارڈنگ ٹو دس میتھڈ دا پا مونگ سر بیا نوی ڈیوائیڈنٹ رازی یعنی دا 8 پا مونگ دلتا راولو دا پا سکی گی 4 into 2 نرازی 8 ہو اور کالا چھ مونگ سر پا دی میتھڈ کی ریمائنڈر اگر 0 راشی نو چھ ریمائنڈر کی سر نزدے کم یو ڈیوائزری آبا زمونگا ایچ سی اے پی نو دلت دا ڈیوائزر چھ کم دے 4 دا مونگ سر آگا ایچ سی اے پو ایچ سی اے پو ایس ایکل ٹو 4 دین اپس بیا دا 32 او دا 40 دا دوبارہ مونگ بائی پکٹرائزیشن میتھڈ مائنڈ کو اول با 32 پا پکٹر کی ڈیوائیڈ کو نو دا پا 2 باندی کی گی دا 2 او دا 16 نرازی مونگ سرا 32 دوبارہ پا 2 کو دا بیام پا 2 کی گی دوبارہ دا پا 2 کی گی بیا دا پا 2 کی گی 1 نو دا چھ کم پیکٹر دی را 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی دا مکسر دا 32 پیکٹر دی دینا پس 40 دا مکسر پیکٹر کی ڈیوائیڈ کو دا پا 2 کی گی دا 2 او دا 20 نرازی دوبارہ دا بیا پا 2 کی گی 2 انٹو 10 نرازی دوبارہ دا بیا پا 2 کی گی دا 2 او دا 5 اپ نرازی اس دا صرف پا 5 اپ کی گی دو دا 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 5 اپ دا مونگ سر آلو دا 40 پیکٹرز ہوں اس دا مونگ دا سلی گو 32 مونگ سر دس برابر دے پا پیکٹر کی دا 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 2 ملٹیپلائی 2 2 انٹو 2 نا 4 4 انٹو 2 نا 8 ہو 8 انٹو 2 نا 16 16 انٹو 2 نا 32 واپس دا مونگ سر دا 32 برابر دے دین پس 40
نو دا موږ سره راځي د ټو ملټیپلای ټو ملټیپلای ټو ملټیپل ملٹیپلائی پائے پو ٹو انٹو ٹو نا پور پور انٹو ٹو نا ایٹ ایٹ انٹو پائے پو نا پورٹی اگین دا منگ سر دا پورٹی برابر دے اس دے کی منگا کامن یو شان پیر پکے اخلو یو پکی دا پیر دے یو پکی دا پیر دے اور یو پکی دا پیر دے دا منگ سر راضی ایچ سی اے پو تو دین بھائیو ٹو را واخلو تا دین با یو ٹو را واخلو او تا دین با یو ٹو را واخلو دا با مونگا ملٹیپلائی کو ٹو انٹو ٹو نا پور پور انٹو ٹو نا ایٹ ہو نو ایٹ مونگ سر آگا ایچ سی اے پو دا سیچ سی اے پو دا تھرٹی ٹو او دا فورٹی امید دے چتا سو ٹول با پا دی لکچر پوشوئے تھینکس فار واچنگ